سبحان اللہ۔ ادا جوانسال فقیر محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ءِ ہجرت ءَ بیان کنگا کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ محبوب سائیں پجیا آتکو غار ثور لفا رہتگاں، پر ہمودا روایتانی لفا پیداکیں کہ ہمودا یک مزائیں سیاہ مارے ہوڈ لفا، غار لفا رہ گئے۔ ہماہیا بنی اسرائیل ءَ کوئی عالمے ءَ اش کتگا کہ نبی آخر زمان کہ ہجرت ءَ کھناں تہ ہمے غار لفا کاں رہاں۔ ہما وقتا ہما سیاہ مارا ہمودا پند کتو آتکو ہمے غار لفا رہ شروع کتا کہ نواں میں زندگی ءَ منا ساتھ داثہ تہ محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ءِ دیدار نصیب بیتوں۔ ناہیں دے مراں تہ بلا ہمیدا رہاں، ہمیدا مراں، تاکہ محبوب ہما غار لفا تہ بیا۔ سبحان اللہ۔ ہمے سیاہ مارانی مزائیں عمر آں۔ ہمشانی باروا لکھی ہیں کہ ہزار ہزار سال، 1400 1400 سال دے ہمشانی عمر آں۔ سیاہ مارانی۔ اے آتکو ہمیدا رہ گئے۔ ہر روز کاتک غارا چر داث دیسی، مڑ کرتو دی ہوڈار پہ۔ پر ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ آتکاں تا ہوڈ ءِ غار ءِ سوراخ کل بند کتگاں ابوبکر صدیق۔ اور یہ مزائیں سوراخی ءَ ہمائی حضرت ابوبکر صدیق ءَ وتی پاس داثا کونڈا تک اور ہوندی کتی۔ محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم عرض کوئی سنا، سفر لفاؤں کوئی سرجا تو گورچن ہے محبوب، اگر میں یہ زانو جگہ ساہی کھنے تو میں حاضراں۔ محبوب کریم رؤف الرحیم علیہ الصلوۃ والسلام حضور صلی اللہ، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ءِ ران چکا وتی سر مبارک ایر کتو آرام فرمائیں۔ ہمیں منظرہ اردو لفا دے شاعر بیان کنگے، اگا جوان سالا تو گوشتا، میں انشاءاللہ عرض کھنا۔ رام روشن، دیکھیے تو وہ غار کا منظر، کون ہے بیٹھا گود میں لے کر سرور عالم کا سر اطہر رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ، مولانا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ کون؟ ابوبکر صدیق۔ ایڑی رکھ دی سانپ کے بل پر، زہر کا صدمہ سہ لیا دلبر۔ ایڑی رکھ دی سانپ کے بل پر، زہر کا صدمہ سہ لیا دلبر۔ میاں سب کچھ ہے یہ خاطر دلبر، رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ کون ہو ابوبکر؟ یار کے نام پہ مرنے والا، سب کچھ صدقے کرنے والا۔ یار کے نام پہ مرنے والا، سب کچھ صدقے کرنے والا۔ میاں سب کچھ ہے یہ خاطر دلبر، رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ ہما ابوبکر کہ ہر شے وتی محبوب سائیں سرا قربان کتی، مال حضور سائیں سرا قربان، ملکیت محبوب سائیں سرا قربان، سر حضور سائیں سرا قربان، وتی نیاڑی محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم ار داتی۔ سبحان اللہ۔ حضور سائیں یا جنگ واسطہ یا مال طلب کتا، صحابہ کراماں مال آرتگاں، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمائنگا، ہر نیک کارا من دیتا ابوبکر صدیق کلاژ اگے۔ اور مرشی محبوب سائیں مال طلب فرمائتا، مائی دل لافا ارادہ کھدوں کہ ہر کارا ابوبکر صدیق نیکیار اگے، مرشی منا مال گورے۔ مرشی نیکیا نواں کہ ما حضرت ابوبکر صدیق آر بھیٹا برا اگا بیاں۔ سبحان اللہ۔ گوشگا ما شدگاں لوگا، منا 8000 درہم لوگا گورا، 4000 درہم زرتو، آرتو حضور سائیں دربارا پیش کدو۔ محبوب سائیں فرمائتا، اے عمر، لوگ واسطہ چی ایر کدے؟ عرض کو سائیں، ہمکر کہ اے دار تو ہمکر چکائیں واسطہ ایر کدو۔ حضرت ابوبکر صدیق آتکگاں، لوگا شدو، ہر شے کہ لوگا استا، کل وثی ہیرانائی تک، پچاڑیا وثی جرد جوڑا، یا کمبلے بیڑ دو، ہما یا کجیانی کٹگ جدو، جرد ہما سامان لافا زرتی آرت، اگا ایر کدو محبوب سائیں اگا، چونکہ حضور سائیں آتکو پول کدا فرمانتے، پولا کھنا شدا، اے مال کھئیے، اے کھئیے، اے کھئیے۔ صحابہ کرام شدن رسگا، اے مئے فلانا برات اگے، اے مئے فلانا برات اگے، اے حضرت عمر فاروق اگے، اے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگے۔ ہما سامان کہ ابوبکر صدیق اگا، ہما ظاہری زبان حالت لافا ہمے ڈسگے کہ اے سامان ہما اندازہ آتکہ، ہمودا پدا دومی کوئی شے سرا چ نیاتکہ۔ شیشن گوندوشا تک، بندیخا تک، کل زرتو سائیں حضرت ابوبکر صدیقا آرتو حاضر کو۔ حضور سائیں ہما سوال کہ عمرا کو کھدگا، ابوبکر صدیقا دا ہما سوال کو، اے ابوبکر، لوگ واسطہ یہ چے اشتہ؟ حضرت ابوبکر صدیق فرمائنگا، ابقیتہم اللہ ورسولہ، لوگا ما اللہ اور اللہ سائیں رسول اشتہ۔ سبحان اللہ۔ ہمودا عمر فاروق فرمائنگا، ہمودا پدا ما سمجھگا کہ اے مردارا نیکیاں ما اگا شدن نبیت نبی۔ سبحان اللہ۔ ہما ابوبکر صدیق، جوان صاحب گوشگے، قربانا ہما سیاہ مارے، سکو محبت سردارے، تیریں الکہو کندھارے، شوداں پند کھدی دیدارے، آختو ما تہارے غارے۔ سردار گوں مزائیں یارے۔ سیاہ مار ہر روز کاتک درا درکت، ہوڈ گلو اندرا، اندرا رضی غارا درکت، ہوڈ گلو کاتک، ہوڈ اندرا، پر مرشی کہ ہر گلو ہر وٹی اک بے، ہر دگیا بے دگ بندہ۔ چرنا، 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 اے مرد پاد تلیار شپ جنی دیدی، اے نرم اے۔ اے نرم شے۔ بس نی افسوس دکھو دی ارمان کہ ما وتی زندگی ہمے واسطہ یا گزارتا کہ محبوب صلی اللہ تعالیٰ بیا من دیدار کھناں۔ مرشی خوش بود منا مانا گئے، پر یکے دروازہ کل بند کھدو اشتگو۔ پنجابی ءِ شاعر ہمے منظر ءَ بیان کنگ ءَ کہ سیاہ مارا گوشتا، آسی آسی عمر گزاری، چلے خار و ہزاراں۔ ما عمر سجو دی ہمے آسرا امیدا گوں گزارتا ہوں۔ آہاڑائیں گرمینا، جلیں گرمینا، لوارا اندرا گرمی لافا دما درا در نکتگاں، نواں محبوب صلی اللہ تعالیٰ وسلم بیاں برواں۔ ما وتی عمر ہمیدا ہمے آسرا لافا گزارتا۔ آسی آسی عمر گزاری، چلے خار ہزاراں۔ او مالی باغ نہیں ویکھن دیندا، او مالی باغ نہیں ویکھن دیندا۔ مرشی ہما خوشبو تا آتکا، محبوب دے آتکگا، پر مرشی ہما باغ والا مالیا وتی گلو کھل بند کھدو اشتگا۔ او مالی باغ نہیں ویکھن دیندا، تے آیاں جدوں بہارا۔ اللہ اکبر۔ سیاہ مارا دیتا مرشی کہ دگ کل بند کھدو اشتگاں۔ ہائے افسوس، مئی قسمت، پر چوکہ پادا گور آتکا دیتی، اے ہند نرمیں، ہمیدا من نی وتی زور لایا گنداں، اگر مقدرہ کار داتا تہ ٹھیک، نہ تے چنوی۔ اے مردا پادا ڈگ جرگ شروع کتا۔ روایت لفظ کہ پادار ڈنگ جھدی، حضرت ابوبکر صدیق ءَ پادار اگدے اگ اندر زور دات، نواں ما سست باں، نواں درکوی، مئے محبوب سائیں ءَ تکلیف دا۔ ہرچی کہ ڈنگ جدی ءَ تاکہ جننا جننا پورا جسم مارا زہر پھیل جیت شدا۔ حضرت ابوبکر صدیق ءَ چمار اݨزی آتکگاں۔ ہما اݨزی موتی، اݨزی نیت سمجھ موتی، ہمن کے موتی بادشاہی خزانہ دے شدیا، پچے کہ ہما ہار ہند بھکو ملتا، سردار دو جہان صلی اللہ تعالی علیہ وسلم چہرہ مبارک۔ اݨزی کہ بنا کپتگاں تو محبوب سائیں ءِ چہرہ مبارک چکا۔ حضور سائیں ءَ چشمان کرم کھول دو، فرماتی، ابوبکر، پچے پریشان ئے، چے تکلیف ئے؟ عرض کوئی سائیں، کوئی ساہدارے می پادا مڑگئے، می دل گوشگئے نواں مار۔ حضور سائیں فرماتا، ابوبکر صدیق، پادا درا کا۔ یا رسول اللہ، اے ساہدارے، جانورے، بے عقل ئے، نواں درکوی شوار تکلیف دا۔ محبوب سائیں فرماتا نا، اے ابوبکر، تا ہمیں فکر مغاں۔ واللہ کل شیء عارفنی انی رسول اللہ الا الانس والجن۔ اے ابوبکر، منا ہر شے پجارگیں کہ ما اللہ ءِ رسول آں، سوائے جن، کافر جن اور انسان ءِ کافراں سوا۔ منا ہر یک سادہ ہر شے پجکاری کہ ما اللہ سائیں رسول آں۔ اے تو مئے طالب دیدار ئے۔ تو وتی پادا درا کھا۔ حضرت ابوبکر صدیق ءَ پاد درا کھا، لوش در در کتا بالا۔ اور درکھوا گوں حضور صلی اللہ تعالی علیہ وسلم چہرہ مبارک وتی چپ داشتگت۔ حضور سائیں فرماتا کہ اے سیاہبار، تمہیں یار پچے ڈنگت؟ عرض کو، یا رسول اللہ، صرف عاشق شوئے ہمیں تلے بابو، بعد شوئے عاشق دو، بعد ہمیں دیدارا خاطرا تو محبوب میں زندگی گزارتا وشتا۔ دل نوشے ڈنگا پر مجبور بھی تھو ڈنگ دو۔ اللہ اکبر۔ حدیث پاک اندر آتکیں کہ محبوب سائیں ہما ڈنگ ہندا وتی لفظ مبارک ابوبکر صدیق ءِ پادارا مشتا، ہما زہر، درد، ہما تکلیف ختم بیتو شو۔ پر جوان سال فقیرا ادا آڑتگ کہ سیاہ مارا و کشتگ۔ شاعر لافارا، شاعر ءَ صرف ہمے اجازت بی گئے کہ آ وتی ٹوک ءَ برابری آرگ واسطہ یا کوئی ٹوکے بیاری۔ تو خدا کھاں۔ دے جوان سال ہمے دا گوشگیں، ما قرباناں ہما سیاہ مارے، سکو محبت سردارے، دیریں الکو کندارے، شودا پند کھدی دیدارے، آتکو ماں تاریں غارے، سردار گوں مزائیں یارے، روزی بیتھے دیدارے۔ دیدار نصیب بیتھے نا۔ بخت و سنت سہدارے۔ سبحان اللہ، قسمت۔ شو ہمائی نصیب ءَ گند کہ محبوب سائیں دیدار نصیب بیتھے۔ برا آدمی بے سارے، اشتے پیروی سردارے، ہنچو سنگتاں بیزارے، زڑتھے پیروی بدکارے، شیطان لعنتی جخمارے، دینا دژمنے جمارے، وارے پھول دئی استارے، برا گدویں سدارے، شیطان نریان آزوارے، بازیں ناز تھئی رفتارے، گواسو او مزاں شلوارے، لچو لو لوفرانی یارے۔ بد فعلاں، ظالماں، دزاں، بے حیاں گوں تئی یاری۔ اور گواسو تکبر اور غرور۔ گواسو مزاں شلوارے، لچو لوفرانی یارے، بنانی لگیں باغارے، است ترا شے چنے۔ تا ہمن کا پون وی واسطے بن بریں باغارے۔ ہائے ہائے۔ ایدا آکھڑا پیدارے، گونڈیں گردنا برزارے، گرازاں گڈہی پھٹارے، مالو میشلانی زہرے، بیڑی بڈھدا بے بہرے، چکاں پہ ورگا کارے، لوگا مردماں آزارے، ہر رو آ لوگا مردماں آزار ءَ، پہ بھائیں بھانتیاں کلور و قہر ءَ، ہر رو لترے و لار ءَ، ادا گوازنے دوپہر ءَ، دوپہر ءَ، دو گھڑی ءَ۔ ہمے تئی تکبر یا گھڑی ءَ۔ ادا گوازنے دوپہر ءَ، روشے حال بی بیمار ءَ۔ آہا۔ کپتو گوں تفا اوہار ءَ، تاریکی تہار انار ءَ، روشے لتراں نادار ءَ، حرص و حرفتاں حصار ءَ، مال و ڈھنگوا و ننگار ءَ، ڈھونڈا ڈھوگا اپتار ءَ، بوئے مانکھ ءَ مردار ءَ۔ رمب ءَ تو جلا وکھار ءَ، ساروئیں پڑا بوہار ءَ، چیا لنگھڑو لاچار ءَ، کریں دوژیا زہرار ءَ۔ تو سوچا کن چکر اس حرص اور جوفوا کرگا۔ ہائے، چیا لنگھڑو لاچار ءَ، کاریں دوژیا زہرار ءَ، امبو آتراں اے شہر ءَ، من ارمانے ودی واپار ءَ۔